Tem baş gelî temaşevanê me. Gelî temaşevanê me. Em wek her cara dîsa welatê Ermenistanê ne. Ve carê dîsa bajara Erîvanê. Bername me yê îro ne aynî ye bernameya çapranî cara we temaşagiriye. Bername me yê îro bernameyekî taybet e. Ji boy biranîna mîre bilûr e. Agîte cimo. Gava em dibêjin agîte cimo piranî mirov dengê bilûrê dibîze. Ferq nîne ev mirov çar parçe Kurdistanê de kîjan alî de dijî. Yani mire bilure. Mire bilure agi tercümo xaxajiye navi prani derbaz buya Ermenistan'e. Ve xaxavalet perraziye vi, aqa hiza vi hindare vi da mezim buya vakti dengi bilure da temamiya dine da medaya nasandine. Bilure mey kurdi. Dile mey pır bıxasta ko evroj agi tercümo ji kilek ame buya. Ve telebaq dila salak, salak bejda evroj. Aynı evroj agi tercümo çuser dilovanya xam. Çuyna xanda veya hunereki pır navu deng, pır benerx u da hiç dışı çıva kamera. Agi tecmo ji xaxa, ça hunermende navu deng, xaxa ji muzika kurdi da temem yadını da nasandını. Mevan emeyin, iro pırani emirovan ke nazdike mire bulure, agi tecmo. Kele kamar unuştiye kinyazı hamid, parlamentora deputata Ermenistan'ı da. Şevra gel serkare şevra gel Kurda Ermenistan'ı da o endemi keneke. Jenika Kadir endemi keneke o pır kar xabat giriye Kurdistan Komiteyi Ermenistan'ı da. Ape Tital. Ape Tital, Tital Mahmudyan, Xaxa Sazbende. Kore Ape Tital, navi ve xer? Celo. Ferik Hameyan, hunermende Ermenistan'ı ye. Ape Tahar, Ape Tahar Şöhe u Ermenistan'ı da dirji. Zürab İboyan, Zürab İboyan, doktora Zaroka ye. Hef Zaroka Kurdistan'ı Kurdistan Komite ya Ermenistan'ı da Sılı Dırboyan. Ape Firiz, Ape Firiz pırkar xabat giriye tev agi tercimoyda. Pırani cara herke civin çedi bu, yan muzika ki karış boy sazbendi lazım bu Ape Firiz pırkar giriye. Firiz Mürzoyan, Firiz Egorgi. Eşi Nedoyan, Eşi Nedoyan ji nasandiyavi pır zede buye tev agi tercimo. Surik Avcian, Surik Avcian xaxa jimalbeta agi tercimoye. Kore Ape uye. Slavik Kalashyan, Endema Kurdistan Komiteye, Nasandinawi, Pırzede buya tevagi tercümo. Milo Kalashyan, Milo Kalashyan, Xaxajı Endema Kurdistan Komiteye, Bırsamını yayak emin, ezi bidim, Ape Surik ra, Ape Surik, Jumalbeta agi tercümoye, Mümara gud, Ape Surik, ez dixasım, hunak ser jiyanawi mera gili bakan, çawa bu, ve çi gili, ve çi de biz, vaxte der dur çi de gotan, yan malbeta ve da çi de gotan, vaxte çawa, ev his, cem agi tercümo işku had. Gelek razımına kadım, aki lök tabuna ki sevapimin, aki bildiğinin, aki sana haberdine sev razımına kadım. Apimini agit, dıma çoban kere, emala meyek diye. Biyati ve hazar nesi sürdü da. Apimini agit, diyo yüzü çarrama kadı. Apimini agit zar biye. Ebdiya mı giletir, zar biye. Apimini cimu dibiyaz naza uçun demarın aynama ki amer dibara bine agit amer aki demarı berdese demarı neyse da apimini agit hağa qamuş dugun hağa qamuş yakır dugun hara edidi sahididi himbum dugu heyd buğum sahidi edidi peşta çın dugu edi başınge jemş vura pe cavada derbost ve çoban kari vura derdi dene cırveci başı Hengete navane da, çatav diminen. Başı vakti apim nagidi di dibe nazda bir sali, tiva hazar nesed, benci şaşa, bavya git apim çarra mahade da. Başı hengi apim nagid zavce, benç zarı güt dibe, sekur dukiz. Tukur agi çuna rama khade, meraz dital, rama remri yakıştabı. Nankur agi agi dimine, Agit am de minna tveri qizay Shvetsiya yakshtar bizet minna. Haskarina jboy bulule. Chawa che bu wa che kedi kedat. Khob am bizn che chora bizn. Kha kha sahim bu pashidi da konservatoriya. Konservatoriya khlas kredi nova chmadi ducha nova chushaya dara joy tsab. Chawa te tavara che kedi kedat. Chawa bu vaqta
خاخا پی خا دیام دگو خاخا زارت یا خا دگو قاموش تعب دکر دگو هدی دی خاخا هیم بو پاش هدی دا هیم بو ندا و شهر دا دای دی هیم بو ندا دست بگری دی هیم بو مال بتا و دا اونر مد هب بودن پشتری آن نه نه تن نبودن نه هنگا هنگامی رو وقتی دخترن کاری آبی عادی تر و ببن شما لمدا نه شما لمدا نه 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 تن کسک تنه علی باشک بر دست کرپ تو نست کس و علی باشک بر دست آب میگی تیم بو سپس هفر جنیا ده پیش روز جدا گلو ملت ام وقت ارمنستان ده دجی و چار پرچه کردستان ده هبکارن خای در کون هنر آب اگید اسوا و پرس پرس پرسو به فکری ده زبر رازی بونه خودت میوه یعنی یه مینا آگیت جمو هزار سال جره که تینه دنیایی او چه جی به چه درجه جی به امگری که خواهی خواهی کار و قیمت بدنه آگیت جمو آگیت جمو جان مربا بو از وارتش تاکی بیجم ها که اوی موزیکسیان او موزیکسیان موزیک و مجول دون اونا پرت همزن از او از اوی فکره ما که آگیت جمو حتی داویه جواده امر خود دا او دیسا دگوت گره که موزیکا کردی به ویا یکم این دنیای دا او تشتاکی مزنه تشتاکی گرینگه وکی گره که مرف قیمت بدوی کاری اگه تا جمعو پیخورا گل سازبان چه کرنه ام پیشی گره که او چند کلتورا مد پاریزن ام گره که اونا مزن کن ایرو حتی ام اونا مزن نکن حتی ام بیجن ام نه ام نویجن از امبیشن ام افتش تکی مزن بوی اگه تی جمع پی خورا جاره که هاتو با افیسه از دویشن ما که برا رحمه خاده لیبه یمینا اگه تی جمع هندکن نو مدا نو ملت مدا او دویشه ها که جنیا از خواست ما که یک پیمرا امی کش که جهرن لی پیمرا یک هبه وکی بکار به چند کلتورا ملت ما پیش دا ببه از خواست بیشن ما که اسری خبر اگه تی جمعون نماز دکم باشه از دیسا بیجم آپی کلینیز گل او کدر خوشی او حس کرن دا خواسا دل هنرمند اگه تی جمعون چه بو چاو اولا ما نیانای گود اولا ما گود وکی ایرو بیرانین بون اگه تی جمعون او باش دبو و که اگه تی جمعوش به داری حاضر بیا من را خبر دا ده طلبات را اگه تی رو به فیزیکی نبمرایه ده ناو اگه تی جمعو تمیجی ناو دلی مگش که به داری که روشتیه ناوی هیه و حتی جی اگه تی جمعو بیرانی نا تمامی ها 45 میلیون کرده دا هیه ناو اگه تی جمعو گریدایه به رادیو ارمنستان کردی رو سال 1956 ده بیرامن وکی رادیو کرد ارمنستان دست بکر و هیدی هیدی چقا ارمنستان دا سازبند دنگ بیش گلک او مروی که دنگ بیش بون دهاتن رادیو و دنگ خود نیوسین او بویس وان سالا مددید وکی عگی تجمو بوان دنگ بیش را لیدخست کلام داد نگودنه داد ننیوساره و تمامیا چهار پرچه کردستان او یکا بلاده بود. ده بیرامون وکی از گنده دوه خرابه دو چه هم دیجین حتی هشته نود مال ما کرده هبوه داره و دهی بگو تا او رادیا کرده و اگر که دست بده کر دوه تک بود هم گشت براب ده بونه وان مالا که جان رادیا وان هبو و وی داره دهی بگو تا او ایرو پیروزه دوه تک بونه مگش که او رادیو ده بیستن وی داره دنگ میا زورنا اگیت جمو دات خانه مده بیست اگیت جمو بوی رادیوی پیشتهات و بوی رادیوی دنگ بلا بود دنیای و بوی رادیوی اگیت جمو حتا ناس کرنه سال 1960 شنده وکی هم طلبه بون ما دیدید وکی رادیو ارمنستان کردی بیا رادیو که ده باش به دنگ و چه تلویزیون تشته نبو لی بوی رادیوی تمامی ها کرده ارمنستان داد نکشه و پیش داد آتن و داره ده بیرامون کارا پیت خاچو آرام تیگران چه ارمنی کردی زان بون
محمد موسا شروی برو افوی اسد و گله گله دنگ بیجیم مجید سلیمان سوسی قاسمو پیرا اصلیکا قادر و گله دنگ بیجیم پیش دا دادن و تمامی کردستان دا داد ناس کرنی بگه رادیوی چه خواهزم بیجیم وکی رادیوی دا اگی تیجیمو رولک گله کی گرینگ لیست او دنگ بس بلوراوی بس سازبندیاوی گله کلامی ما داد ننیفساری و پیش دادن پای اگی تیجمو را سازبنده که من هجا اوال تیتال جی گود خیلی عبدالله که تمامی رادیو مدا موزیکاوی سازبندیاوی هر به تقمین آمن ده باشده بر رو که جی هم بیرانی نگی چکنز بونا خیلی عبدالله چون که خیلی عبدالله جی پای اگی تیجمو را سازبندیا که موی داری اول که موی داری پیش دابر و بوی پیشتا چونه ایجی ای رو هم فرناخ دبن وکی رادیو ارمنستان گلک سازبنده ما گلک دنگ بیجی ما پیشتا هاتن و ای رو جی دنگیوانا تمامی دنیای دا بلا بیم از خازم بیجم اگی ده جمو مروکی عقل بو کمال بو به درجه خوا به موزیکا خوا کشکا سرخو بنگی دکر تجربه ملت خاچت خواست اگه در جمعه بنا ملت خود خواستن نخواستن تمیجی هر یک بنا ملت خود خواسته آزادیه بنا ملت خود خواسته پیشتا چوینه کلتوراوی چانده های پیشتا که بر گلیو یکی دارنه لی اگه در جمعه بنا ملت ما گله که کار اگه مزن کریم موزیک همه کلتور همه پیشتا هانیه اگه در جمعه وقتی هلا زار بود دست بکر بود اولی مدگو قاموش دهانی چید کرد خوشی مراد گود گنده وان چوبن کرده نه چوبن کرده در قامیش هنه قامیش دکو چو جید کرد آنی چه میا چید کرد و بوی اکی لید خست و ساجی هیم بو هیم بو پاشه چو سر کانسرواتور یا رومانوس ملیکیان هیم بو به نوت تا همو حساب و موزیکا من پیش داده بر از اوکی گلگی درج نکم تخوازم بیجم اگی درجم ارتامه حوالتی سا نیزینگ تی قوم تی پزمان تی گلکی ابو تمیجی ام که راستی او دهاتن دگو کنی از هسته گلکی هست کم میشگو اگی جان هست که نامه گش کاجی بنا تا گلکه بنا تا باشه و ام بتا کبار دبن ام بتا فرناغ دبن و تخوازم بیشن وکی اب بیرانی نایی رو گلتشتا کی مزنه و همونش اولا رازینه و اکی او یکا تشکیل کرنه و او هنرمند او سازبند نهاجی ناف مدا جهال مگل پیشت هاتنه از بوان آگش که کبارد ویدریجی رونشتنه و برا تمه ملت تمه به موزیک آخو به کلتور آخو به چاند آخو پیش کبه چونکه هر ملتک او کلتور و چانداوی پیشت هاده کبه به جهال ما به موزیکان تمه به سازبند تمه و هم تخوازم که او یکا ده زیده به سپاس آپتیتال از نو پیش دا پروگرام و برک پیروست کم زورازیم اوکی هنرمند وک آگی دیجمو نون نمرینه زورازیم اوکی قیمت دیدنه هنرمند بین آگی دیجمو چونکو او سازبنده که لگندار بو لگند بو سوا ملت ما او نه وقت جماعت گوتیم میره بلوره او راست میره بلوره بو او حقاجی ها بو میره بلوره چونکو مثلا بن مقام خلیل عبدالله و اگید جمعه مزن بونه رادیوی ده اونا مقام خالید خستن مجالوی چاقیش تنه بو هم بجن ملی ندیده با اگید جمعه او از یک جوان ساز بنده ما بختوان وقتا متوا اگید جمعه حوالتی کریه اگید جمعه سر تا جمعه ساز بنده بو از اصا حساب دکم که چا حساب دکم از آلی خواد ده بجم آگی اگید جمعه سر تا جمعه ساز بنده بو چونکو مقام گلی دیرم وقت اولید خست ام بخوازم نخوازم نگار ناکوی لیخم چونکو اوی رهی و داد که در مقاما چه فکر او جوانی ما مخفاج جوانم او قره واجه هم مچافم که ویاج اواج بلوره لدخه هی بکار بان آنی هنری ربا بلان نها از تشتاکی بیشم اوه سازمندیان ما یان بیشم نها جمعت سازمندی تازه تمام خودان سر دنگ بیشه سر سا سر سینتزاتر لی بلور میا زرنا اویدات این دا کرنه هره
نه گر من 8 سالی خدا 6 سالی خدا چه دشم موسیقی حتی ناج هند به موسیقی هر رخ هند بود نوی مال دا اصلا مقام خلیل عبدالله او اگید جمع ده به او از دخوازم اگه مجال های از دخوازم رحمت بخوازم هستای خارا قانات کاکی را چونکو امه گیوی گل سر من های ام بر دستیوی مزن بونه قانات کاکی باوی میروی قانات ده میروی قانات جی نو سازبندگی نو بودنگه سازبندگی هجای ام هر شاگرد دوی بونه او بونه اگید جمع دخواست بگو تا مردی که هنگ چی باخت داشت که باش من دکه را بگی آدگو تزه اگر هم بیشن تزه هشم دبری اره او برا رمه ریوان به هستای اصا نایوان به حرف زرن نویستار او از تق من دکم او نمری نه بنده نمری یه وقت دکر نخواست و ملت خواد دهله خواست مقام عقید جمو مرد لید مقام عقید جمو فلید نه یعنی در خیر بوی هیم بمیدا چند سالی دمو لید خواست؟ 6 سال تا لید خواست سپاس دکم بنا خفتنه و رم خادی ما مستیمه به ام بچوک بون دهاتن جمع مستیخا مگل تشتی باش لید بیست تش خبر اکیویه بود گو اگر اون پیزده نچن اونی پاس دارن به هنگتی او مرد گو د بیزم برا رم خادی ما مستیمه به سپاس دکم بنا خفتنه و ام جی ایرو کارو خباتی موزیکا خادکن د جدینن اگر ساز اکی لید خان هر گیستران اکی دی بیشن نو ملتی خدا دست اکی کار اکی پیک بینن سپاس دکم بنا خفتنه اولی وگریدای آپ اگیر چا ایزی که تام بو ایزی که شرط خواه بو گل اکی مروه که تام بو چوکا را چوک بو مزن را مزن بو شیریت باش دادانم ایا آب عقید حوالا گود و اکی میره بلوره بو راستیش هجای وی ناوی بو هجای وی بو هر مروه اک دخواز چاند آخوا کلتور آخوا پیشدا بوه چاند کلتور کرد و کردستان گل اکی مزنه گل اکی دوله منده اوی دوباره کر بار که دوباره کریش را سه باره کریش برا رم خواده لیوه آب عقید مزن را دیسا دویجم، مزن بو چوکا را چوک بو. گلی گوتنوی گل اکی تام هشه مه دا رودنشت و مری گل اکی قیمت باش دادا گلی گوتنه آپی عگید. برا رحم خواده لیوه. بیرانین گل اکی معقول هنه بون عگید جمود از بیجم. سال 1966 دعوت آمه بو. سعید رزگو کره آپی من سموه شمو دیسا دوغدر کارلین چاچانی او ما تشکیل کربو او گوده و گوده حاضر بیانا دعوت آمدا قارخونا جرارت اچمیزنی کائران دعوت آن گورا بو اجا آبارانی دخفتیم بدیم خلاص کربو آبارانی دخفتیم او چاخی سعید کره آپی من خورا آنی گو دنگ بش بینم و ساز بند آنی قره آپ من یکی زرنه دخست یکیش دفعه دخست وقت او هات دا گوت مهتو آنی گوتی تو دربا تو بلور خیدا دعوات آمدد اوی سه چهار دربا بلور او لخستی او او بیران نکه گل اکی مزن امرا او هم برا بون از تیبا پینجی هزار نهست پینجی نهادا نزیکی اومه هزار نهست پینجی نهادا نزیکی اومه بمداری دو هزار نها وقتا بو کنفرانسا کرده هم دنیای تمام دیار بکره اجی تکلیف کرد بو مشتومه ورا 2 میلیون نیف ورا دجین ملت ما کرد
زانی چه دگوتن دگو رادیو یروان هم هشیار کرن لی دنگ مقام عقید جمعو مرا ستایر که گشن اوانا اصاد گوت مرا از سر خواه برمزلی ویدات اینم از خو گلگی کبارم وکی اوی دعوات هم بدا بلو رخستی زو رازی من راست اول ام سری دا برز و حرمت آب عجید بیرتینن و ام رمه جرد آزن ام ناس کرنا من تو آب عجید مالا کردی ارمنستان اوفیس همه چوین هاتن ملت هبون و او سال جلکی سرهلدان و برخودان اکی و حتان ایرو بردوام او گرمایا ارمنستان دنگ شورش کردستان گیشت بو ارمنستان اون سالا دا آب عجید حرتم اوفیس دا ناو ملت دا بیه و او روح ولد پارزی و او دا حرتم گریدای بو اون سالا ما آب عجید ناس کریه علی روحی غلط پارزیه او انسان وکی روحی وی جواکیه یعنی جواک خوره ملت خوره او روحی هاتو بو چه کرن علی ریبراپو و سروکی گلی کرد و او روحی هاتو بو چه کرن آب عجید تام او خود دید یعنی درمان دل خود دید او درد وقتا حرتم او دیشاند اوی به مقام خواه به زرنه خواه به می خودانی زمان آب عجید درمان وی دردی فکر رامان سرکا بودید حرتم به وی فکر رامانی را بو وان دمدا از من آب عجید ناس کریه حرتم به کارو خوات چه خوات کارو خوات ور ارمنستان حاطیه کرن آب عجید حرتم کدو امکه که خواهی پرمزن دناف دا بیه وکه اولا جان زمان گوتن انسان اکی جواکی بو مزنا را مزن بو بچوکا را بچوک بو حنه کی وی پر باش هبون اوی وی نزیک بون اوی هر کسی که را او بون یعنی جی خود بون انسان آنجا وی روحی دویجن انسان چه هات مزن کرن ناو ملت تایبت ناو یلی کرد جنوی اوی مادی او نیبون یعنی پیش نیبون وکه نگا وی زمانی حلقه که انسان تف انسان هاتیه گهاستن پره تف پره لی آب عجید حرتم شرفی وی هاتیه چه کرن شرفی دکر شرفی سیستم هاتیه چه کرن دکر انسان جواکی بو جنوی منوی انسان اوانتشتانا پرپیش بون نک مادی از گلک تشتغازم جبا آب عجید بیجم لی از باردکم برنامه کی پروگرامه کی پر درج آنجا تیراوی اوی ناکا روزانه میریده کاره ناو گلی کردا انسان دما دینه مزن کرن دینه بلند کرن دینه حس کرن دیمه کی ناو روحی ویدا ناو اوی ویدا پر تشتی مزن هیه لیتشتی هری خوش وکی از جی ایروپی راحتم و از آنم وکی آب عجید جی براحتی جوی دنیای چو اوی دیت یعنی درمان یک کردا سلامت که او درمان دیت پشتیوه ناس کر پاش نزیک واجی ناس کر پشتیوه چه بخواش جیانه گرد و هم گل اگر همه جرد آزن سپاست کنم تماشاوانی مه برنامه مه در درامه لیم دخواستن جلو چاو خاخا حسکر نوی بری مقام عقی تجمعه هیه نارا بده بره بخه کهیم تن
آگی دی جمو برا رام خود لیبه او بنده که ایسا بو کسک پی ندیشی گشت آلی هست کر راست عمری خود مزم بو هم بریم هم زاروی داد نصابی لیت هم پی حنک و پی لاقردی و هم توف ما درجه در بست کر از سوا یونی کار میدی زیره تشتا که بیشم رام خود لیبه برا جیه جنتی به پاش ما یوزی گرک دشمیش بون چا او بیا برا اصالی خنی بلوری از پاس تون جبوه پروگرامو من سوا آب اگید میره بلوره از افرازی من و منجی تقلیف کریه بونا به پروگرامی از تازم بیشم برا رمه آب اگید به آب اگید مرو وکی پر باش بو نوو دنگ بونا و ملت ایمدا از تنی دشتگی بیشم سوا آب اگید برا رمه آب اگید به ایرو هوکی تشتگی خمدی نیه هوکی وقتی اجمال بیت آب اگید یعنی پس ما میوید و مروت یاوید کسک در نکت سوا و مرکی دا هوک تشتگی نباشه بجن تواقع منی هبه اج کوماوی مال بیت آوی برا سوی کلتوری بگرن اگر زارو که وی هنه برای کلتوری بگرن پیش ده هرن ایرو از گلکی شامه ایرو آب اگید تنه نوامه دا چه سر دلوانی ها خواه برا رمه لیبه ایرو دشتگی میری انداده که دشتگی جی گره ببینه ایرو نوامه دا دیسا هنه وی رکی داده چن ایرو دیدال محمودیانه برا خود سعد قعاده بده چه بیشم دو ساخه میوی تشه ده به نوامه لده میده اصلا جلوی بری میه اصلا میروی قانات اسلاوی مجموان را ایرو ورا حاضر نینن رشید دلوانه کاجوی اگر استوری که که هیه کی جانوی رکی داده چه اوا تشتگی سانه تشتگی ملت ایمه ملت اگی خمدینیه ایرو دنگی می ملت ایمه گل اگی خوشته چمکی مگل زلولی دیدیه منو و عمری خدا ملت ایمه گل زلولی دیدیه کجبری دیدیه جبوی یکی دنگی می ایمه را گل اگی تشتگی خوشه ملت ایمه اصانین جبوی مینا شلطه موزیک عشق اون را دشنینه بیر سینتز اگی پیوا کنیان ساز اگی اون را گلت شکی میزنه لی ملتی مر رو میام گره اندانه به نوو ملتی مر رو او از یه شکی تواقع اج وان بنده بکم کی جانی زانه میه لیخه مروی مینا دیتال مروی مینا میرو وادی استانه ای رو برا رمه او به اگید به پشمان گره که شاگرت باش بمینن پش خود میریتشتی باش بیله ایرو برا شاگرت هبن برا هیم بن ایرو نو ملت می دا برا دشتی ساکیم نبن برا زف زیده هبن ایرو اوی دشتگی پر باش به اینو مثلا دیتال بریم لاوی ویا جوی تیبه بیه ایرو می دخه ایرو شابو نگه گله مزن بود نو من همی آده برا رمه ها به عقید به برا رمه لی به ام میره بلود تجار بیرنا کن و دلی می دا بمینه عقید جمو خازی آمنوان جهالاجی که جانی وی رکی دا هره خوی سازی بگره امی گله که که خوش بن از باست اونجا بوی به از گلی که سپاست کم سوا بیرانینا آپ اگید آپ اگید اصا دهات ناس کرنه وک میره بلوره راستی جه آپ اگید میره بلوره بو ناف گلی کرد ناف گلی روجلاتا ناوین داتا ناس کرنه چا میره بلوره اصا جی آپ اگی چاندینیا بلوره خود ناف گلی کرد چاندیه گری گلی کرد اوی تشتی آف ده وقتی بی ناس کرن بی شیمبون چا تیتال کرد خواه فیری وی تشتی دکه گری گلی کرد نوو گلی گرد 6 میلیون گلی کرد بالی ده کس وک اوپ اگید لی ده کهون وقتی بیرانی نا اوپ اگید راستی میری بلوری مهیو ناز دکر وک 20 سالا مهیو ناز کر خیرا سروکاپو مهیو ناز کریا گلی کرد گجی خیرا سروکاپو هیو ناز که هنه کیوی جه بون دگود زانی چانه گلی کرد گری خواب ده ناز کرن
چه از دگو میره بلوره ما وک میره بلوره به من ناس کرنه یه دنه ولد پاریز وک ولد پاریزی به ناس کرنه از رحمه جرا دخوازم از دیسا دیشم گنجی وک وی گنجی ما وقتی هیجا بیرانین آب اگید لیخست برا گلک هیون از داخواز کمجی هی ام بیجن ساز بنده وقتی جیک بی بیکرن سر نوی آب اگید چه میری بلوری بلور بی لیخستن ساو آب اگید اصا جی بانگا من گلی مه کی داری دعوت دی کرن سر بیرانین آب اگید بلور بی لیخستن از آقاتش تخوازم دویجم رحمه لیوه اون سر چاوا سر سر هاتنه گلیک سپوس برف بونامه ای رو بیرانینا آب عگید مارا پارکی دا مارا سروکا پودا وکی ام یه مینا عگید جمو بیر ناکن بیر تینن چا میره بلوره توپا کرد و کردستان دا میره گی ناو دنگ خواه خواجی اصل خواه دا ما را زور جانگیر آقای اصل اون خواستی بیا برید حتی روژایی روژی او ناوا او قدرا او قیمتا نای بیر کرنه هنک ورا جار جارا رادون اصل خواه پایاد نخواه تشته ایسا عیبه اون را اصل که چیه برا گاوی خواه قاسی اصل خواه باویشن خواستی اصل خواه باشد عگیت جمو اجدایی که خواه بیه مزم بیه سازبندی لیدایه ناویوی نک مک مدانیه توپا کردستان دانیه میره بلوره میره بلوره جوه بمینه میره بلوره تواقع من گنج ناوهیه وگی درس خانا ودکن بلورا اول آب عگید بیر نکن پیش دا ببن بنا ما او نقشا برا اندانه و نو ملت میدا برا نو دنگیوی نو گنج میدا تمی آد چاده عشق بده از رحمه آب عگید را دخوازم کوماوی را دخوازم ورها دا چاده از دیسا دیجم از تواقع جهالا دکن برا بلورا حوال آب عگید بیر نکن میره بلوره برا دیسا ببینه میره بلوره برا پیش دا ببین برفره کن از دیسا دیجم هر سازبندک هر دنگ بیجک اوان دبه کباریا ملت دیخوه اگیت جمو راستی جی ای رو بنامه کباریه اگیت جمو بنامه شیره اگیت جمو بنامه میره که ناوی کردا چاندامه کلتورامه پیشت آخستیه اما یکا اگر خیصت اگیت جمو باشقه خراب هبن باشه هبن هم گشکی دنه یالی که لی او کرنه وی که ای رو مدید او کرنه وی که بنامه لطه ما پیشت آتیه اما سر لودی دیگره ما هیجا بیست من بیشن جلوی ما زارو ما کورکی دلال او تلیوی شیرین ام برن با جمع عقید جمو ام برن با خیل عبدالله او مروانا تمامی ها دنیای دا بنا ملت خود دبنه کباری بنا ملت خود دبنه سیمول اگر ام تنبن جلوی ما او کرناوی او شیرین نمیاوی تمامی ها دنیای دا تمامی ها کرد و کردستان دا یه پیش دابه و یه بیجن سر تدیا که فلان کس چه هم دو بیجن عقید جمعه هم دو بیجن سازبنده ما خیلی عبدالله هم دو بیجن دیتال هم دو بیجن فری کوسا گلک سازبنده ما گلک لوکی ما بیداری حاضرن هم بانو شاد بین کبارد بین از خوازم بیجن برا تمه باش وقتی هم هبه اگر زار عقید جمعه اش مال بطان کسی او ریا که عقید جمعه گرتیه چیه نکشانده او یکا تو تشتگی نویجه لی پایی را جلو هیا پایی را
دیتال های اشو های هم بیجن فریق نو گلک هنه گلک هنه هم بیجن تمامی ها نامله تیمد و گلک سازمنده باشنه چمکو بوی باش دیجی هم شاده بیم پیشتاد چند از خوازم راضی بونا خوب بمه و بونا وی روژه بونا بیراین ها اگی دیجمو او یکا او یواری ها کمه چه کرد او تشتگی بال کشه او دده کشه و اگی هم او مروی مهی پیشتا او مروی مهی که سینگول ها ملت منه هم وانا بیرنا کن راستی جی اگی دیجمو نمیریم بونا مه اگی دیجمو هیه ناب دل مدایه سازبند مهیه او هنرمند یکی مزنه نگو تنی ناب اول کامه بیداری کرد ارمنستانه و تمامی ها چهار پرچه کردستانی دا ناوی عقید جمعه هیه نم دویجن کرمی سیاد کرمی سیاد راستی جی ناوی ای رو چهار پرچه کردستانی دا هیه چمکو او خبردان اوی او درجه اوی ناوی ملت ما بلند کرنه و اگل هم بیجن مروی ما حساب بیشتر هنه که سیمولن هم گره یکی اک وانا بیر نکن هم تمه بینه بیر آخو وان را شابن و هم به هف را گشت شابن سپاس اصلا راست جه هوا لیش گود وقتا گود نه میره بلوره اف جماعت دوم اف چند کسا مایم نه نو دانان یه سر آگی ده جمو راست توب با دینه آگی ده جمو ناس کرنه آگی ده جمو نک تنه ملت ما ارمنیا مثلا آگی ده جمو تمه دشو گرجستانه جی ویداره جی سازبنده ورژی لناس دکرن آگی ده جمو اش چه خوش لیت خست او آجا دل خالد خواهد شد. چونکه ملت اگه یکی به توپراخ به، به خالی به، به دولت به، مری های به نویسار خواه دین زمان. لی اگه تجمو اوان مقام خواه به ره خواه، جا رهی ویدت که در مقام. گلیدگر کلام اگه نظام تیوا چنده تخمنام اصلگا قادر گودیه و در پیش دا اگه تجمو مقام اکلید خواه او اگه ده جمو خواه او گلید کرد دگو من بری خواه ده گری داغه ستودیه ده دگو من وقت ده گری داغ ده نری دگو مقام فکر اک سره مده پیش ده هاد او او مقام راست مقام اکه گل اکی مزنه سره بینی بهار بکی اگه ده دقالیت خب بری کلامه لی والات ما کردستان اوی کلامه داره او مقام نظام او تشتاکی باشقه او تشتاکی او سینفونیا کس نکاره قیمتی وی مقامی بده چه هجره او مقاما چونکه او رهی وی داد که در مقام یک جی هجره اشوی برای من راست گود نها من بنا سازبند دخواستم دخواست بگو دا گل سازبنده من باشه بو یه می زرنه دخستن نها طلب اختی نتو منه یک جوان وزیر سلیخان سازبنده که گل اکی مزن بو رمر لیبه سوری که علی باوی کاجیک هره او آب علی خان علی خان باشد اگه اوانا درز داره مبونه من جدان جا آب گناس اجوان هر حوستا که من تشتک روان جا تشتک دزیه اگه امنها پرندکی لیتخن سایا سر اوان معقول های اوان حوستا های اوش معقولن سازمندی هرکس نکاره ببست سازمند چونکه او کریامت وقتا خودی دایمه ام برج دارن او کریامت قازانش کن خرش کن بونا ملت خواه هرکس نگاره سازبندی بگه اکسانه که مال خراب و ببا سازبند سر سانی مزن در باز کرانه لید نا بتشتی سان نه ما رای ما سازبند نازکه رای ما دنگ بیجا دنکه گره هم خواه قیمت بدنه چند و هنره خواه چا راست امیروشانه اگی بنا اگی ده جمو ام چجی بیجن هندکه چونکو کرنیوی گلکه سوا ملتیه، سوا چاندو هنره، سوا پیشکتنا کلتورامه، سوا رازمه. در ایجا نوی مروه که دو هم سازبند، همجی دنگ بیجه که گره که پیشتا، وزیر سلیخان. وزیر سلیخان مرتامه وی گره که باش بیه، وی روش راما خوده لیبه، وزیر وکی که لزرنه دخست گوتنه و عگیت جمعه و خیلی عبدالله، و مقام ایوان او درجان تا ایجا راست گود که هر اکی تشتگی جیل دان یا دودا او بیشن اصانا با که دوباره مرل هم رند دنگ بیش با همجه رند ساز بند با لی وزیر
هم دنگ بیشه گی زور بود دنگه گی خوشه بود او دنگی با من ایفسار گوش کنه جان رو همشه مری کی باش بود رو نمدویزم راستی جی من هم به دل خوب ساق بود هم به سازبندی خوب هم به دنگ بیشی خوب و او مروی ایسا زود دچن دچن لدی ساد بیشم ناوی اون تمی دلی مدوه تمی ناملت دوه و از خوازم وکی باش وقتی هم چنده گی باش وقتی ببیزم که جلوی من بیه لاب سازبنده گی اصا که تمامی ها ملت کرد دویی شد با او برا تمی پیلی جان اون اشو اونگش که سازبندن دنگ بیشن از بوار را کبارم و زوج وگش که رازیم وکی اونی رو آتنه و بیرانین گوتنه خود بیشن و بیرانین داد به دل خود بیشن و برا تمی دل مجی به هو را به کلی تماشاوانه مه برنامه مه بردوام دوگه از ویجاره دیسا دخازم هیوی آبه دیتال بکم بلورکی مرالی خم از بجادینم مقام گل دیران هلبت او مقام آبه آگیده ام بخوازن نخوازن آکه ویلی ناخنن اوی مقامه لیاجی بجادینم اوی مقام لیخم جمو عالی هنرمند ارمنیا در چه وادهات نسکرنه؟ من چرا که گوته و از خواستم بیسه دوباره بگم یعنی اگیت جمو میره بلوره عالی ارمنیا در پر یکی نو دنگ بو یعنی گوت نوی درباز بو دکه تا که جان شکولا موزیکای دکه تا کانسرواتوریای بخواست با گاوک پیش خستا سوا ملتیمه ارمنیا جره نده گوتن نا اوه تشتاکی مزنه هنرمند ارمنیا اوه خلاص کریه خلاص کریه و هنرمند اگید جمع توکست نده دایشاندنی چقدر چو ارمنی یه هیلانکی یه موزیکسیان نیزی که خود کر نیزی که رای خود کر موزیکا چند و کلتورا مده دا کفشی اوه تشتاکی مزنه و اون رنجی زانن وکی ارمنی زانن که ملت خوزدگه او دکاره ملت مایی جاز بگه اگه تی جمعو مزن تایا خوبه او دادا کفشی بنی نزواره تشتک بیزم واده دمه که زور و زحمت بود ناوی کرد و کردستانی اوه تشتکی اشکره ازواره بیزم واکی باها تا بیستانی تیوه شستی بود واده اوپرای دا
گرگ عقید جمو تباسلیک قادر و تا موزیکسیان درخستا ولاتی ما کردستانه ناوی کرد و کردستانه وی دمی ها تا ناس کرنی دنیای دا اوا تشتک نکره با عقید جمو وکی چار پرچه کردستانه دا اوا دا ناس کرنی اوا دا زیده کرنی اوا دا قیمت کرنی هرکس فهم ناکه گرگ هر یک فهم بکه وکی سوا عقید جمو تشت جنی به وکی دا چار پرچه کردستان دا دنیای دا داناس کرنی ولاتی ما کردستان کرد همو برانه اوا مزندایا اگیت جمو بو ازا قصد کارم بیجم او دا گوز زنی جارانه چاقا دگوتن پروفیسری ما وانا چاقا هم توف دوون دگوتن دا تشت اکی ما این بیجن اگیت جمو یعنی بکرن چاکا بکرن نوی گونا به موزیکی مروا چه نازدکم به زمانی ویا به چانده ویا به کلتورا ویا اون گره که زور بدنه موزیکی چانده کردی وکی دنی عالم بزن به ملتی کرد هنه دنیایی دا اوا مجوه اوا آقلیه ویه اوا زانیاریه وی بو وکی ایرو امپای ریچا ویده چن برای رمه لیبه دیس ازده بیجم اگی ده جمعو میری بلوری تجار گره که نه اینده کرنی او ریچا اگید جمو او ریچا پولاتو چیه او ریچا دنگ بیجی می رو کرد و کردستان دانه ناس کرنی گره که تجار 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 نهی نبیر کرنی سپاس یا خود موه سپاس مثلا پرسه که گله که چهت نه چون که من گواد نیجگو آکی نه زاره ما خوند نسر ما یه زرنه هین نبان چون که هم گره بیر نگن آکی یه واق اگید جمعه نامده ها بونه امباری همه ری جوان اندانه کن هر هم بیجن سازبندی نه رسقی خوش به سازبندی تخبتن هره لی سازبندی نک تنی دنگ بیجی آکی مالی دنگ بیجی تشتگی باشه زفت تشتگی باشه لی اصلا نم گره تنی خواه دنگ بیجی و بگرن ساز میا زرنا دفع خواه بدنه اندا کرنه چونکو او ملت دولتیه وقتا کلتورایی پیشه وقتا کلتورا ملت اکی پیشه او ملت سربلنده خواهی کلتورا که مزنه خواهی دیروک که مزنه لی هم خواه نها ام نزان ام چن داده کن ام چوا بکن وقتی خواهی بکن اوه من لاوی خواه چم آنیا ستودیا آنیا وی پروگرامه برا پیوی پی لیدانوی ادخازم حفصودی بکنه نوا زاری ملدی دا نوا جهالیمه دا آکی جلو پیوی مقام اکی نبو ام بیشن لگند اگه نبو پروست دبخشن ادخازم آکی حفظو دب که ناو زاره مدا اوش با جادینن برا هر کس با جادینن ببا اگه ده جمع موقتا مه دخست ها بگنیاز ازار ما که اوی بوم هفت سالی خدا هشت سالی خدا ملیت خست او مگره درش لیت خست مالدا او کلیگی رامیدی چرکز راشه بودگو او اسکر نه اسکر آکی نه فکره بسر اسکر وقتا ملیت خست متری از عقید جمعه ما، از خلیل عبدالله از با خواست ها دفکریم. شکر روژا ای رو را آگه از به مقام ایوان مزن بو ما و نه از سر خواب بروان برجر دکن بروان هستا او از دخوازم اجی امکی می جهبه امکی می جهبه سر سازبندی ما سر زار وقت که خواست سازبندی دکره از نها دا ده بیشم آکی برای تمام جبین از حاضرم آکی آری کاری همه ما زاره را هبه چونکه نخوازم آکی به این دا کرنه حیفا مقام ما به اینجی چار مقام خلیل عبدالله نا تلا جلو ده هیه هر ایوار گره اوان مقام ما ببه باشه رازه ها قدشت بیل کرد نه تن ازم اگی خواسته که یعنی دمیشان که یعنی زمه و نجی بخواستم بشت اصر کنه دخواستم بس نکاره لی بغانه نابه شهست سالی مبری حتی رو جایی رو اما گنده دومینه نک دوری روانه اگه چهار پنج کیلومتر
لی هر و هر و ام دین شهر روانه اشکال سرناوی میرزویان اشکال موزیکیه چلو فیت خلاص کریه نه هم میه او کلار ندلید قوی اشکال دا مثلا چت نایه ویژه ها بونه مثلا از ورانه بونه هر گوره میدنه خاندوانن درس خواب بونه چت نیوی ها بونه جورا که هاتیه کلفت دامنانیه درسه بیلن لی ما دقیقی که لی نده برنینه ایجا بی اش درسه بی لی گره زاره و مجور بی یک گره دوغدری حزبه که یک سازبندی حزبه که گره زاره خواب مجور بی ها که پشکت نوی زاره ها بی اپس چیدک هیا تشت وقت پروگرام همه ایرودا نهد گوتنش بای اپی آگید کلمه خواب ازیرو زاو رازی ما رازی بونه خواب گلک دیمه گشتا قیمت گلک دیمه گشتا آکی اون ایرو تو بونه قیمت ناپی مدا آپی میرو نمیریه آپی برا بیر میری خواد داچو اگشتا به از گله گلک رازو بونه خواد نا گله شای مدا گله شای ها نا که میدیت نه دیتا زو راست گود زو راست گود شای گله چون از خواه خواه نیزی که مدید بیم کام مایا و کام تنه نا دا زو راست گود از زو زو شده رازی ما که تا خواه لای خواهیم دیکی اکی سوای درجه زو رازی ما گره ویا که بازی سا دویشم از زو رازی بنا خواد ما گشتا گله رازی ما و گله قیمت دا بیم دا برا خود دا چی اکشتا با زو رازی ما کلی تماشاوانه ما هم هدی هدی دن داویا برنامه خدا خواسته که ملو و منه بخواسته ببیسته جبای هونه را اگی تجمو خواسته که منه و وکی ام بفکرن ایرو ام چه دکارن پی مرنه اگی تجمو را یعنی نو دنگی بمینه نه اندا کرنه اگی تجمو و بمینه سوامه لپ سوامه نمری چمکی زفت همز بو پی اگی ده جمو چند کادر رو حاضر کر وکی ایرو ام دکارن سر بلند بیجن اگی ده جمو مرا نمریه کادری وی پی وی کاری دکن رما خودی برا لیبه نوی برا نه انده کرنی امیش بفکرن چه دکارن سو اگی ده جمو نکو خینجی وی پروگرامی تشتگی ما اینج بکن سپاس وارا نه تو سال شیستی ناوی کرد و کردستان ارمنستان ده پیجدهات و گلکی گربو ناخیر تیوه هزار نیست پینجی ششا بارزانی مزن وقت ها ده یریوانه یا هورانو چا یریوانه دوست نوزده ده دما وی چاخی از خواه خواهی وره حاضر بومه انتلیجنس های ما ازی از خاندکار بو از برمه ورم جدیدی بارزانی مزن آوی چاخی دا ناوی کرد و کردستان ارمین جدید شودی وقتا چو یازده گنده تا اوی آبارانه شش هفت گنده تحلین خواخا گریا چو او مسکوه ازی اکادیمیا یا اوی هیمبو خواخا بارزانی آوی چاخی ناوی کرد و کردستان ایدی دخل خالی از او چاخی دا خوازم بیجم او نه تکمه های سوا اگید رمتی ات خوازم بیشم یازده گند آبارانه نه و که شش هفت گندی تحلینه نه یه کرده نوی مکتبه که او دانه نوی اگید بخلطن ملت ایمه آیا از اوید خوازم بیشم و که طریقه دا بمینه حتی رازی بونه خواه ایروه جمعت اید خوازم و اگه ام تواق تو بونه مارا سرکا بودا بونا عگیت جمعو بونا میره بلوره خواسته که منه میزن جاده تواقا منه میزن حوال هوگره مهیه و اگه ام دفتره که سرناوه عگیت جمعو میره بلوره دخن بیرانو ناویه میزن ناوه مده اندانه خواسته که میزی ایوه از تیوی هفل دکتور دوه ماختی یالی تعلیلی گرندی کرده هنه مکتبه که ده سر نوی آپ اگید بیوی کرنی چا اودا آپ اگید اودا بلوری ایرو آپ اگید راسته چه سر دلوانیا خو ایرو آپ اگید ساخه دلی مهم یادانه زیده تشتگی نکارم بیجم خواهدی ما هم بنده که جانی کارو به نوو دنگی خواه به خورا تشتگی باش بیله
برای رام خدا آب عقید به آب عقید مرا نمیریه کی چند غازه برای بیچه اوی بمینه حتی از رام خدا جرات غازم خدا بگه جال میشه پیاره چوی هرن خودش نگاه توای گلک مجال و امکان کرد و کردستان تایبایت روژاوای کردستان راست ناو آگردانه راست دجمنا دور پیچ کرینه لی او امکان مزنجی چه بونه وکی او میا زرنا میا به هزار سالا که دنگ ودای حتانی ایرو هاتی وانا بین او کرن سر ناوی آبی عجید او بین او کرن وکه و پرورده بین دانین او دان که در امکان ها از دویجم و که او گره که بین خواهی کرن به شخص آبی عکید و چه آتنه خواهی کرن نگات کارن روی بریه می همو او پارچه کردستان دکارن و خواهی در کرن تا هیجا حوالا گوت و که هیدی هیدی قیت بیجی عادت می بری موزیکا می بری گلی گوتی می بری قیت بیجی هیدی هیدی انداد کن ام بیجن جوره که مایند کن من بغاستا و که پی ریچا یه مینو پی عقید بچونا او دف زرنا می باش او گلی گوتنی باش او موزیکا خوش او باطن هولی امن جهالا توقع بکره و که او یکی ام پیش دابینن و باش بیبیو از دیسا و دیسا راما خواده بی رد غازم برا جیوی مکانی وی جنتی و او دلیمه دا تجارا نایی بیر کرنی بنا روز ایروین ام زفشانه اکی وی جوینه دا ما مستین مزن کنستنه آپی کنیا از خواده ساعتا باش بده دا تاوی میه دختری میه و هنرمنده اکی میه مزن نوودن که آپی تیتال گله ساز بنده اشو اپ فیرزه چامیره دنی اشکا چا پوگو امشی جاران ات چند دواتا از زف تخازم او متخواست نوو ملت دا وکی زیده زیده دنگی دف وزرنه دنگی سازا بجیووی بسایا سری اپ تیتال خود ساعتا اپ تیتال را به اوشی ناکا نوو ملتی می دا تزدار اکی نوو دنگه ام خلام بینه برای خودی ساعتا باش بده ایرو اساجی زف شامه و که اپی تیتال جفا که میزن دکشینه سوا خاطر جلو پی خورا جلو پیشکشی ملت خود که سپاس دکه زف رازی مه امجی وک هنرمند و که ملت خورا از زف دخوازم دنگی میای یکمین بلور ساس کم نبه و گاوی سپاس دکم اونجی سرچان وراتنه از خازم بینا آگیت جمو اون لخم خازم نها قاید آگیت جمو لخم خواسته گدلیم نه اوکی چه حوالا گود تشتک سر نو آگیت جمو بیوکرنه هلبت هم دو بشن آگیت جمو نمیدی هلبت دلیم مدون لی امجی امیش بمرن هرون نه تشت گره به آگی به ناس کرن اوه سر نوی آگی ده جمعه اوه خواست نام گلی اولا چا تکشی برنامه ما هیدی دیدی چه هیدی داوی ده به امزاو رازی نجوه گشکا و ایرو هر خواتا خو وقتی خو اشتیاد نوی داری و او حاد نواجی گلی که روژا ما ایرو بلنده که بیرانی نا آگی ده جمعه کی جان کباریا ملت مایه کی جان سازبان دنگ بیش گشک بناویه که هر تشتی دکن وکی ببینه نولا عقید جمو ای رو جلوی موی در روشتیه دو عجید خوازم نولا عقید جمو لیخم او هجا مدید او لیخستنام جلو تای بیشیش دلی مگش کاته دو برخاچه کوزه دا چیه یم دنیرن که ای رو راستی جی جلوی موی ببه لگین داره که مزن اگر ایرو حکمت تام را هبیا مسئله یان که داره جلو دمک هنرمند اکی سازبند اکی گلکی بلنده و یه باها تا کفشه نام ملت دا چه سازبند اکی خوش بنام اکی از هیوی دکم و اکی جلوی ما بنام به کتاسی دا مقام اکی باش لیخه و هم بزان بین که جلو تمیجی پیش تایی هره
جلو دایجی جه عقیده جمو جه گشکایی چادوی گاوک جی پیشتر زاجی جباو خود دگره گاوکی زیده بکی گلی تماشوانه مه چا آبه گنیز گو برنامه مه هات داویا خدا ام دخازن برنامه خواهی ای رو بقدینن به موزیکا آبه دیدم جلو او جلو ببینن خیلو خوشی دا Thank you.